سلام خدمت می فالوورای عزیز، امیدوارم هر جا که ایسایید خوب و خوش و سلامت ببید. امروز تصمیم بیگیفتم ایتأ سالاد الویه خوشمزه چأکونم. 1 کیلو سیب زمینی از قبل بپزید، چار پنج تا تخم مرغ امرأ پوست بیگیرید، قشنگ رنده بوکونید. اگه دوست دارید بوکوبید. نیم کیلو خیار شوره، هر مدلی که دوست دارید در باورید. 300 گرم هویج رنده بزنید. مرغانه که رنده بوکودید سیب زمینی امرأ، نخود فرنگی هم از قبل باید بپزید. همه‌ی اشان که با هم مخلوط به، باید خنک ببه. خیار شوره به سیب زمینی اضافه کنید. هویجم که رنده بوکوده بوم، به خیار شور و سیب زمینی و مرغانه اضافه کنم. نخود فرنگی ده 300 گرم از قبل بپختم. وقتی خنک بوسته، اونم مواد جا اضافه کنیم. نیاز داریم به ایتأ سینه‌ی مرغ. 45 دقیقه، 1 ساعت زمان بره تا سینه‌ی مرغ بپزه. بعداً خنک بوسته ریش ریش بوکونید. ده به ذائقه‌ی خودتانه که تخم مرغ یا مرغ اون اندازه چقدر ببه. همه‌ی مواد قشنگ با هم مخلوط بوکونید. بعضی‌یان سس با ماست جا قاطی کند. جغلان خسیسی نکنید. سس بهتره که به تنهایی استفاده ببه. من از سس مهرام استفاده بوکودم. ایزه آب لیمو هم بهش اضافه کنیم، روغن زیتونم زنیم. آب لیمو باعث به که بوی مرغ و تخم مرغ بیگیفته ببه. ایزه روغن زیتون، نمک و فلفل و پاپریکا اگه دوست دارید بهش بزنید. سس فراوانی بزنید تا شیمی سالاد خیلی خیلی خوشمزه در بأیه. همه‌ی مواد قشنگ و با حوصله با همدیگر قاطی بوکونید. ا مواد باید چند ساعت یخچال جا بمانه تا قشنگ به خورد هم بشه. اگه مواد شیمی شین گرم ببه، تمام سس خوره. پس بهتره که ایزه خنک ببه، بعد سس بهش اضافه کنید. بعد به هر شکلی که دوست دارید یا هر ظرفی که دوست دارید، شیمی مواد سالاد الویه اون جا تزئین بکنید. شیمی جان و قربان، سابسکرایب شمره یاد نشه. چأکونید و بخورید و لذت ببرید. شیمی بلا می سر.